جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دا علمی نبوی رنا خورای لور پلور دا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا د هری علاقی طالبان علم لرازی دلتا تگی د علوم خپلا تندمات ودلتا تگی د علوم خپلا تندمات ودلتا یا خورت را رنا پہر سیما پہر کوردا خورت را رنا پہر سیما پہر کوردا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دلتا زمون شیخ محمد قاسم دا علم نوروسی دلتا زمون شیخ محمد قاسم دا علم نوروسی شیخ محمد یعقوب احسان اللہ دا علم غروسی شیخ محمد یعقوب احسان اللہ دا علم غروسی یا ہر باطل جبا دوارس حقانی وردا یا ہر باطل جبا دوارس حقانی وردا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دا علمی نبوی رنا خورای لور پلور دا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دا پخپلاغی کی محتمم ابراہیم جالرے دا پخپلاغی کے محتمم ابراہیم جالرے مولانا گل حسن سے بالمی بحر بے پایا لرے مولانا گل حسن سے بالمی بحر بے پایا لرے یا زین العابدین علمی چی نجاری پشوردہ یا زین العابدین علمی چی نجاری پشوردہ جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دلتا کے استاذ میں مولانا بہار لشت دے دلتا کے استاذ میں مولانا بہار لشت دے بلدش منصور کل مبتی حضرت علشت دے بلدش منصور کل مبتی حضرت علشت دے یوینا دا حقانی اب تاب زخمی زرلا ٹکور دا وینا دا حقانی اب تاب زخمی زرلا ٹکور دا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا دا علمی نبوی رنا خوری لور پلور دا جامع ابن ابا زمونگا علمی مردا جامع ابن ابا زمونگا علمی مردا فخر ہر طالب پا مولانا شبیر احمد کوي فخر ہر طالب پا مولانا شبیر احمد کوي ہم پا مولانا نصر حسین ظہور احمد کوي ہم پا مولانا نصر حسین ظہور احمد کوي یا حق باندې گویا دا عالمگیر جب بل پور دا
یا حق باندې گویا د عالمگیر جب بل پوردا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا ددا جامع میں پا استاد اسد اللہ قلی ددا جامع میں پا استاد اسد اللہ قلی ہم پا مولانا عارف نثار وحید اللہ قلی ہم پا مولانا عارف نثار وحید اللہ قلی یا مولانا خان بادشاہ اضافہ کلا کی نور دا مولانا خان بادشاہ اضافہ کلا کی نور دا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا دا علمی نبوی رنا خوری لور پلور دا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا دام دا استاذ آیت اللہ کل یادگار لرے دام دا استاذ آیت اللہ کل یادگار لرے لا عبدالرشید تا طالبان سترگی پلار لرے لا عبدالرشید تا طالبان سترگی پلار لرے بی اختر علی ابن امین ندا بی سوردا یا بی اختر علی ابن امین ندا بی سوردا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا سمر استازان چی دی پا منگ باند گران دی ٹول سمر استازان چی دی پا منگ باند گران دی ٹول پیر سے ابراہیم سر دستور دا اسمان دی ٹول پیر سے ابراہیم سر دستور دا اسمان دی ٹول یمینا دا زاہد سے می پہر زڑگی را خوردا یمینا دا زاہد سے می پہر زڑگی را خوردا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا دا علمی نبوی رنا خوری لور پلور دا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا راش طالب جان پا علوم منور شتا راش طالب جان پا علوم منور شتا راش طالب جان پا علوم منور شتا کڑا دا جہالت تیرے رنا ورل سہر شتا کڑا دا جہالت تیرے رنا ورل سہر شتا دخلی رنا دا جہالت نام پی غور دا یا دخلی رنا دا جہالت نام پی غور دا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا دا علمی نبوی رنا خوری لور پلور دا جامع ابن ابا زمنگ علمی مردا جامع ابن ابا زمنگ علمی مردا نم عبداللہ دے تخلص عباسی لرم نم عبداللہ دے تخلص عباسی لرم کلے برنگولا کی پورا پتا دتنگی لرم کلی برنگولا کے پورا پتا دتنگی لرم کلی برنگولا کے پورا پتا دتنگی لرم دغا جامع واللہ زما دستر گتور دائے دغا جامع واللہ زما دستر گتور دائے
جامع ابن ابا زمونگ علم مردا جامع ابن ابا زمونگ علم مردا دا علم نبوی رڑا خوری لور پلور دا علم نبوی رڑا خوری لور پلور جامع ابن ابا زمونگ علم مردا جامع ابن ابا زمونگ علم مردا جامع ابن ابا زمونگ علم مردا گرانو مینوالو د دې ښکلي او رنګین نظم فرمایش کړی دی د درجه خامسه طالبانو یوسف عمر محمد اسرار محمد اویس سجاد گل او ملک یاسر کلام دے د ډیر ګران او محترم رو قاری عبدالله عباسی او په आवाज د ډیر ګران او محترم قاری محمد ایاز ریکارڈنگ حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نویڈا مردان درابطے نمبر یاد ساتے 0302 83 36 727 والسلام جامع ابن ابا زمونگ علم